ابن الحسن صلوات و علیہ و علی آبائہ فی حاضر ساعت و فی کل ساعت، ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینن حتی تسکنہ ارزک طوعن و تمتعہ فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. ناؤد علیم مظہر العجائب تاجد ہو امن لکا فی النوائب کل ہم و غم ساین چلی بے علین بے علین بے علی. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہ قولی. یا رب محمد وال محمد صلی علی محمد وال محمد واجل فرج قائم آل محمد. صلوات تلاوت فرماؤ بھائی سارے. میں کچھ سمجھ نہیں آئی، معذرت نال. ٹھیک ٹھیک، کوشش کرو صلوات سارے مل کے تلاوت فرماؤ. سڑ گھر سڑ وطن صلوات بے نیازی نال پڑھ دے پائے بابا. انتہائی پرخلوص دعا خداوند کریم تساں تمام صاحبان نے عزت تزداراں دا عزت والے پاک بارگاہ وچ عزت نال قدم ب قدم ٹرایا قبول فرماویں. ابتدائے مجلس تو انتہائے ذکر پاک تائیں جتنے جتنے سا بھین بھرا دے ذکر تو کو نصیب پتھیندن، اللہ ایک ایک سا دے بدلے اجر عظیم عطا فرمائے. کائنات عالم میں جتنے مومنین بیمارن مالک صحت عطا فرماوے. مومنا مخصوص کو مالک اللہ صحت کاملہ واجلہ عطا فرما. جو بے اولادن مالک اللہ اولاد نرینا عطا فرما. بہت پیارے چھوٹے بھائی بھائی حسن کو مالک اللہ دن دوگنی رات چوگنی ترقی عطا فرما. اللہ مزید استا مزید وقت عطا فرما. اللہ پردے والے امام دے ظہور تاجیل فرما. اس گنہگاروں کو نال معرفت دے وقت دے امام دی زیارت تو مشرف فرما. معصوم فرمیندے اگر چاہندے ہو دعائیں قبول تھی ونن، دعائیں دی قبولیت دی سند دے صلوات پڑھنا، دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھنا. اجازت ہے میں نوکری پاک دا آغاز کرم ہوا. سارے میرے چھوٹے بھرا بیٹھن، میں جی بابا بسم اللہ جی میں انہوں نے وعدہ کیتا ہے، میں انتہائی اختصار نال انہوں دا ذکر کرنا چاہنا جنہوں دا ذکر عرشاں تے اللہ آپ کریں دے. ضروری نہیں ہوندا کوئی شخصیت ہوئے کوئی انسان ہوئے جن دی عزت واجب ہوندی ہے جن دا ادب واجب ہوندا ہے. اللہ نے کچھ نگری ایو جیاں بڑھائیں، کچھ مٹی کوئی دھرتی ایو جیاں ہوندی ہے جن دی عزت واجب ہوندی ہے. جڑی نگری تے میں جڑی مٹی تے نوکری ڈیون آیا کھڑا، ان دی عزت ساڈے تے واجب نہیں اوجب ہے. ساڈے استاداں دی نگری ہے. تو جو ادب دا سبق میں تو یاد کیتا میں جناب کو سنا بنا آیا ہوں. مجلس سے کئی تے میرے شاگرداں سوزیاں میرے کول معذرت کیتی ہے استاد جی متا چن چڑھ پوے تے اساں اجا نہ دھیاں بہنوں دے گھر عید ڈیون گئے تے نہ اساں کو خریداری کیتی تے میں عمران کو چھٹی منگدا رہی ہاں، میں کوئی انوں چھٹی نہیں ملی تے ہن اگر میں کو برداشت کرو تو میں ذکر پاک دا آغاز کرم آوا. ہن فضائل تو میں کرنا نہیں تو میں پہلا لفظ ہی مصائب دا پیا دا اجڑ کے ول ائی علی دی دھی وطن تے. ایک دعا منگدا انشاءاللہ پیکی حویلی اچ کہیں دی دھی اجڑ کے نہ آوے. ضروری نہیں ہوندا بندہ چیخاں تے دھاڑا مار کر ہوے، تو شکل بنا تے میں ایک ستر تیرے تک پہنچائیں نا. وسدے مدینے دے باروں آ کے رونی ہے علی دی دھی، بیمار پوچھے اماں کیوں روندے ہو، بی بی آدی ہے مہاری اے شہر کیڑا ہے. پہلے علی دی دھی رونی ہے تے وات رات ود گئی ہے رات رون والے امام دی. امام فرمایا اماں چھتری شہر رچ جیڑا شہر ملک تے نہیں ڈٹھا ہویا. اماں تائیں پوچھے تے میں تے کو دسائے روندا ای واسطے ہاں، اماں اے تیرا نانکا، اماں تیرا ڈاڈکا،
تیرا پیکا تیرا ساورا وطن مدینہ بی بی بیمار تو لے کیا دی روندا جو ویندا ہے میں کڈا صاحب میں کڈا مدینہ چٹے دی باروں ڈٹھا ہے اللہ توڑی ہے قبول کرے بھائی اللہ توڑی ہے قبول کرے مہاری میرے نانے دا مدینہ جی ہاں ماں بی بی عربی ہے باب الطاف شاہ جی ایک مرثیہ پڑھے وسط مدینہ تو لے کیا دیے مدینہ تو جد نا لا تک بلینا میرے نانے دا مدینہ میں کو قبول نہ کریں بی بی آدھی میں ہون تیرے چ وسن دے قابل نہ رہ گئی سیدھی آئیے نانے محمد دی قبر تے میں جو پڑھنا چاہتا میں اتنے تک پہنچنا چاہتا ماما ڈھیر میں نہیں پڑھنا میں ڈھیر پڑھ گیا بیا میں تھوڑا پڑھنا ہے نانے دی قبر تے آئیے نا جڑے دھیا لے بیٹھے ہو میں زندگی ساری میں امدانی شاہ جی سا کوئی گھر دا در سی میں زندگی ساری نہیں آکا بھی دھیا لے ہاتھ چاہو بڑا نازک رشتہ ہوں دے پیو تے دھی دا لیکن میں کو یقین ہے دھیا لے جتھا بیٹھے ہو سے انہوں نے بے ساختہ ہے تھی سی نانے دی قبر تو دیکھ کیا دیا نانا میرا نبی اندر سلطان نانا نانا مبارک کو بھی دین بچ گئی قبر حلیے محبوب خدا دی قبر اچھو آواز آئی آلیا دین بچ گئے روندی کیوں ہیں میں نہ آدھا بھی بندہ شیعہ ہو سی تو رو سی تھا پتھر ہی نے لفظان تے رو پون دے قبر اچھو آواز آئی آلیا جے میڈا دین بچ ہے تو روندی کیوں ہیں قبر دے پاس سے دیکھ کیا دیا روندی ہی واسطے ہیں نانا تیڑا دین بچ گئے تیڑیاں دھیاں دا کج نہیں بچا واہ بھائی واہ واہ بھائی واہ سالا کہیں اپنے غم میں چاہے نہ کرو بابا نانا تیڑا دین بچ گئے تیڑا دھیاں دا کج نہیں بچا نانا چھتری سارا تیڑے ہی کمتی میں کوئنج نہیں آکھا تیڑے اکبر دے ارمان نانا میں کو کہیں نہیں آکھا تیڑے حسین دے ارمان بشیر چاہ جی تھوڑے بندے رہ گئے جنہیں ہائے نہیں کی تھی قبر چو آواز آئیے دین کو گھر کل ہی رو میں راتی تو کلی نہ ہو سے ہک میں نہ آساں تیری دکھے پاسے علی ماں نالو سی تیرا دو کفنا لا بھرا نالو سی ایسا مٹی تے باسوں تو حسین دی ذاکرہ بن کے ایسا کو مجلے سنا میں محمد فرمین تو آکھیں حسین دے ارمان نسا تے کو آکسوں تیری چادر دے ارمان ستارہ نہیں رہی پیک کی حویلی اتھاؤں میرا بہنے ستارہ نہیں رہی قیامت دا منظر آئی بابا جناب عبداللہ دا پیغام ہے سجاد کول آکھڑے ماں چاچا پیادہ میں زندگی ساری والا سڑن ناس ایک دفعہ اپنی ساوری حویلی تشریف گھناو دھیان کو مل میرا دلے ٹھڈا پانی بھی پیو سادات چہرے میرے مجلے سے ڈھیر بیٹھے میں حق بن کے ایک ستر پہنچائیں بانی شریعت دی دھی آئی بابا بانی شریعت دی بہن آئی تلیاں ٹیک کے اٹھئے بھرا نوہ میں نمہ بلداب سا پیارے بہن کو سارے ہی کو جائے ہوندن مان کا ہیکتے ہوندے تلیاں ٹیک کے اٹھئے نا حسن دے دروازے تو نہیں گئی حسین دے دروازے تو میرے وطن نلے نہیں گئی سدھا ٹوریا علمہ آلے دے بند دروازے دو میں کو ممبر دی قسم میں دروازے دی کنڈی اچھ ہاتھ پاک کیا دیا راضی ہیں بہن کلی والی وہ دی آئی غازی ایو بوا ہوندہ آئی میرے ٹورن دے مول پوندے آئے الحمدللہ کر رہا تیاری بس میں وین دے قریبا میں پوری مجلس سے ملانگ بابا ولا میں حلفن تے قسمن پی آتا منت میں ویسے آدھی نہ تے ولا پوری مجلس سے میں کہیں ازادار دی منت نہ کرے ایسا ہی ستر تے ہے کریں نکے نکے ہاتھ قدم آتے ہیں میں چھوڑا ہوں بی بی آدھیے کون نے میں عباس دا فضلہ بی بی آدھیے چھوڑا لیکن والا چھوڑ اوئے ہمیں جی میں میڈا دل ہے بی بی حکم فرماؤ بی بی آدھیے تو میرے اگو ٹرسے تو میں تیری کانڈ پیچھے ٹرسا انج ہاتھ بن کے دیکھ کے آدھے تو آدھے سامنے تو میرا بابا کنا نہیں ٹرسا میں توڑے سامنے کیویں ٹوراں بی بی آدھی حکم پہ دے دیا ٹورا دے توڑے حکم میں منے دا ضرور ہاں لیکن اے دسو بی وجہ کیڑی اگو ٹوراں دا حکم کیوں دے دے ہو رو کے آدھی فضل تو کنڈ کر کے ٹور دا ویندہ ہو سیں
میں ساوری حویلی دے دروازے تے سچیں دی وے سان فضل نہیں میں کو میرا غازی چھوڑن پیا ویندے بی بی آ دی میں سارے راہ سچیں دی وے سان میں غازی دے جیندے وسدی پیاں الحمدللہ الحمدللہ ہو نہیں گئی مکان جی بابا حوصلے نال مکان ہو گئی بابا امدانی صاحب جتنا میرا دل ہے ساوری حویلی دے دروازے تے آ بیٹھی دھیاں پیاں پڑھ دیاں قرآن اکیل بیرا تو انتظار ختم دھیاں قرآن پیاں پڑھ دیاں وڈی دھی چھوٹی کو دیا قرآن بند کر پونے نو سال بعد اج میں کو حویلی چو اما دی خوشبو پیاں دی قرآن اچھی جھات رکھا نے بہن بہن آئی مقدر دے کلی دی دھی دا بازار پوتر نہیں سنجاتا حویلی اچ دھیاں نہیں کہتے ہیں دھیاں کول آکھڑی ہیں متھے تے ہاتھ رکھا نے ضعیفا تو سن چپ کر گئے ہو ماں مر نہ گئی ہو سی تاہر برا دیکھوں دھیاں کہو سی ضعیفا بی بی آدھی اچھی آکھے ضعیفا ضعیفا مٹی تے نہ بے اما منہ کر گئی ہے بی بی دھی میں جے لے جے نال پوچھے ماں کن گئی وے بی بی اما ماں میں در اللہ سفر ٹر گئی بی بی جو منگنا ہی مانگے جعفر تیار دی حویلی ہے اما والا ہی اما کو پتہ لگا کوئی سوال ہی سارے دروازے تے زیادہ دیر بیٹھا رہے بی بی اما ناراض تھی سی بی بی آدھی جے دین دے ہو نا میں کوئی دسا ہوئے قرآن کون پیا پڑھدا ہے دھی آدھی ان بی بی اسا بہنا میں کہے کو وانج سنا من جے کچھی ہے نہ کرے میں کو ممبر دی قسم بی بی آدھی کیڑا سونا قرآن پڑھ دے ہو بابا الطاف شاہ جی سید ہو نا تو ہاں جا خوش کی نہیں چاہیے وڈی چوپئی چھوٹی ہاتھ بن کے دی بی بی تے ساڈے کول سنے تقدیر تے کو دیر نال کے دعا کریں دی ویسا بس ایتھوں میرا وین دھی آندے رہی ہیں قرآن کھولا تو ہاں ہے وڈی پڑھ دی ہے چھوٹی نہیں پڑھ سکے چھوٹی دی ہک ہک آکھے کئی کئی سیڑھا جا رہی ہیں وڈی آدھی ہے پڑھ قرآن اون ضعیفہ کیڑی منت کیتی ہے آدھی ہے تو پڑھ میں نہ پڑھ سکدی آدھی اچھا نہیں ڈٹھا میں ڈٹھے ہوں ضعیفہ دے چٹے والا چو خون لگا ہوا آئی آدھی انج لگ دے اندھے مارن والے ڈھیر اندھے چھڑاون والا کوئی نہیں وڈی بھیڑا دی دیر نال نہ سہی میں اندھے کول پوچھاں حکومت مدینے چ کہ مارا ہے کر تیاری شرما کے نہ روے جی جی میں کوئی ابال نہیں بابا لکھ دفعہ پڑھتا رہا ہوں آدھی دیر نال پاک گئی پہلے آ کے آ میں پوچھا سارے نانے دے مدینے جی کو کہ مارا ہے بابا دھیا گلا پیا کرے دی جناب عبداللہ حویلی داخل ہوئے سیدھا ان دیا دے کول اچے لے جے پوچھ دین میں ڈلال بھول گئی وے ماں دی وصیت بابا کیڑی وصیت ماں جو آ گئی آوے کوئی سائل آوے او کو زیادہ دیر مٹی تے نہیں بلاونا او دھیا لے او جڑے دھیا دے مزاج جان دے او وڈی چوپائی چھوٹی روندی ائی اے اٹھدی ائی اے ہاتھ بندی ائی اے رو کے آدی بابا عجیب سوال لینے نہ منگدی اے نہ اٹھدی اے بابا ہے منگن والی کو منگن دی دا نہیں صدکے الحمدللہ سارے رلو نہ تے میں بس آخری وین کرا ماں ہے منگن والی کو منگن دی راہ نہیں آندی بابا آپ پوچھو کیا منگنا چاندی ہے ہن جناب عبداللہ کول آئن کن کر کے کھڑ گئے اکاں تے ہتھ رکھ کے آدن ضعیفا اے غریباں دی حویلی کوئی نہیں اے جعفر تیار دی حویلی ہے منگ جو منگنائی میں دیواں ارمان اے میری دھیاں دی ماں گھر ہویا اللہ گواہ جناب عبداللہ گل کیتی ہے علی دی دھی تڑپ گئی ہے اج ای حویلی دا جیڑا پردان دے میں کو دے مانگ میں دیواں میں ڈو دیکھ میں منگن والی نہ دے دئیے اتنا دے وے جو میں منگا بندہ ہوئے سیاں ہے نہ کرے جناب عبداللہ حاضر کیا منگنائی رو کے آدھی دے اتنا دے ایک دفعہ میرے سامنے والا میں چہرے تو نقاب ہٹائے دیا بی بی آ دیے پہچان میں کورا واہ بھائی واہ آوازوں کو محدود نہ کر یار آوازوں کو محدود نہ کر ہر کہیں کلی کرنی ہے نہ علی دیا دیا عید کی دیا نہ پتر کی دیا حسین دا نائی جتنا ہے کر سکتے اتنی بلد ہے کرے رومن آلے ہو بی بی آ دیے سامنے والا میں کو پہچان
محمدیہ چ غیر محرم دا چہرہ دیکھنا حرام، بی بی آدھی میں غیر محرم نا میں غازی دی بہن، بی بی آدھی میں غیر محرم نا میں اکبر دے پالن، صدقے صدقے کارا تیاری کا جی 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 بابا جی بابا نو کرا آدھی میں رو لیک میں اکبر دے پالن علی ماں تڑپ کیا جناب عبداللہ حقل مار کے آدھے چاچے جائی آپ توالیے میرے بچڑے گر گئے بی بی آدھی چاچے جایا مبارک ہوئی پتر کربلا مار گئی نی سیدہ دے نا پوچھدا مارن والے کتنے آئے نا پوچھدا کہیں پانی پلایا ہایا کوئی نا اللہ دے نا چل سا میرے پتر اللہ دے لے کوئی میرے نا پیغام اور روڑا لے بی بی آدھی چاچے جایا پوتر سلام لے لے آلی اور جیڑا ماتمی بیٹھے تو توجہ کر تیری ماتم دی علی دی دیدہ بنا اللہ گواہ سیدہ دے اوہیں متے دے ہاتھ رکھ جیئے میرا اور میں تو سلام کریں دائی اور چادر تو علی دی دی ہاتھ بہر کٹھیر ممبر دی کسا میں اجا متے دے نائن آیا عبداللہ مٹی دے جھاڑ پہن بی بی آدھی رو دا میں نے نہ سہندہ کو جنایا اور رو رو کے آدھا چاچے جائی اللہ دے نا تیرے ساو اے تیرے کسمیاں تے نیلے دا کیوں ہے نا اوہے لے تڑپی ہے علی دی دی اور رو رو کے آدھی شام دی کول تاریخ عبداللہ میں کسمیاں تے اللہ سے عالم اللہ زینہ